اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فا زبر تا فت تازیر تی فتی با زبر لی با فتی با عین تو پیش میم فتی باعم با زیر لام بل میم زبر عین مع بالمع را پیشوارو بالمعرو فا زیر فی بالمعروف وا زبر وا علی زبر آ و آ دال زبر علی مد و آدا امزا دو پیش ان فآدا ان الزیری لام زبر یا لی ایلی حاضر ہی ایلیہ بازر بی علی زیر ہا اہ بی اہ سین زبر الف سا بی احسا نون تو زیر نن بی احسان زال کھڑی زبر زا لام زیر لی زالی کیا زبر کا ذالکا تا زبر خا تخ فا زیر یا فی تخ فی فاتو پیش میم فم تخ فی فم میم زیر را مر را زبر با رب مر رب بازیر بی مر ربی کیا پیش میم کم مر ربکم وا زبر وا را زبر حا رح وارح میم زبر ما ورحمہ تاتو پیشتن ورحمتن فا زبر فا میم زبر ما فاما نون زیر این نی فامانی تا زبر تا فامانی تا دال کھڑی زبر دا فامانی تا دا